سلام، نتمنى تكونوا مزيان. في هذا الفيديو غنشوفوا لا سوليسيون ديال exercice 14 page 135. Détermine une équation cartésienne de la médiatrice du segment AB dans chacun des cas suivants. Donc نشوفوا la première question. عندنا deux points A et B وبغينا نلقاو la médiatrice du segment AB. Donc la médiatrice هو الوسط ديال le segment AB. On a deux points A21 et B4. يعني عندنا ان سيغمون ا بي بحال هكا. دونك عندي هذه هي ا وهذه هي بي، وبغينا نعرفوا شنو هي ليكواسيون ديال لا ميدياتريس دلتا، نسميها دلتا. دونك بيان سور دلتا غادي يمر من لو ميليو دو ا بي، غيمر من المنتصف ديال ا بي. دونك مثلا هذا هو دي، هذا هو لا دروات دي، وهذه هي اي. دونك تلاحظوا بان هنايا لا droite AB et la droite D sont perpendiculaires. عندنا D et AB sont perpendiculaires. donc إلا كانوا عندي متعامدين هاد لي دو droite، يعني أن بالنسبة ل D غتكون لو فيكتور نورمال AB. donc le vecteur normal AB غتكون لو فيكتور ا بي هي لو فيكتور نورمال سور دي. يعني عندي هنا نكتب اول حاجه غتكون عندي ا بي فيكتور نورمال ا دي، وثاني حاجه غادي يكون عندي دونك لا دروات دي غادي يمر من اي. دونك باسون بار اي، يعني هاد لو بوين اي appartient ل دي، وعندنا اي هي لو ميليو دو ا بي. دونك عندي اي لو ميليو دو سيغمون ا بي. اي دونك الا كانت هي لو ميليو، دونك تنعرف كيفاش نحسبوها. غتكون عندي اي هي اكس ا بلس اكس بي سور 2 y a plus YB sur 2. donc هي عندي 2 plus 4 هي 6 sur 2 هي 3. donc هذه I، وعندنا 3 plus 1 4 sur 2 هي 2. donc هذه le point I، وعندي donc I appartient à D. donc هاد لي دو بوين، هاد النقطة وهذه تيمكن لي نعرف شنو هي ليكواسيون كارتيزيان. donc عندي le vecteur AB، le vecteur AB اللي هي vecteur normal AD xb moins xa. donc 4 moins 2 هي 2 et 3 moins 1 حتى هي 2. donc هذه قلنا vecteur normal AD. نعاود نكتبها vecteur normal AD، يعني ليكواسيون كارتيزيان ديال دي غتكون كتكتب بحال هاد الشكل. دونك غتكون عندي دي هي 2x plus 2y plus c égale 0. et puisque I appartient à la droite D، donc غيكون عندي les coordonnées ديال I غنعوضهم في x و y. donc les coordonnées ديال I هي 3 2، يعني دونك غتكون عندي 2 fois 3 plus 2 fois 2 plus c égale 0 équivaut à عندنا 6 plus 4 هي 10. donc c égale moins 10. d'où l'équation cartésienne ديال la médiatrice D غتكون هي 2x plus 2y moins 10 égale 0. هنا يمكن لي نختزل باغ 2 الا بغيت. دونك غتولي عندي دي هي x plus y moins 5 égale 0. هذه هي l'équation cartésienne de la médiatrice D في الحالة الأولى. دونك دابا نشوفو لا دوزيام كيسيون. A les coordonnées ديالها هما 0 و 3 et B moins 2 moins 1. حتى هنا بغينا l'équation cartésienne de la médiatrice D. donc عندي la droite le segment AB pardon. donc عندي AB
وعندنا دونك لا ميدياتريس غادي يمر من المنتصف لو ميليو دو ا بي، هنا نسميه اي، وهذا لا droite دلتا باغ اكزومبل. دونك عندي لي دو droites sont perpendiculaires، يعني عندي هنا ا بي فيكتور نورمال ا دلتا، on a ا بي هي لي كوردوني ديالها دونك موان دو موان زيرو هي موان دو، موان ان موان تخوا هي موان كاتر. هادي فيكتور نورمال ا دي ا دلتا، يعني ليكواسيون كارتيزيان غتكون بحال هكا. دونك دلتا غادي تكون ليكواسيون كارتيزيان هي موان دو زيكس موان كاتر إيكغيك بلوس سي إيكال زيرو. دابا خاصني نلقى شنو هي سي. دونك كيفاش غنلقى سي؟ عندنا اي ابارتيان لدلتا و اي هو لو ميليو ديال لو سيغمون ا بي، دونك اي غنحسبو اكس ا بلس اكس بي سور 2 بحال في لا كيسيون 1 y ا بلس y بي سور 2. دونك هنا عندي هادي اول حاجه. تاني حاجه puisque i appartient à delta، دونك خصني نحسب لي كوردوني ديالها. et i هي لو ميليو du segment AB، donc i هي xa plus xb moins 2 sur 2 هي moins 1 moins 1 plus 3 هي 2 sur 2 هي 1. donc هادي appartient لدلتا équivaut à، غادي نعوض هنا لي كوردوني ديال اي في ليكواسيون كارتيزيان ديال دلتا. دونك هي moins 2 fois moins 1 plus moins 4 fois 1 plus c égale 0. عندنا 2 moins 4 هي moins 2 يعني c égale 2. d'où l'équation cartésienne delta هي moins 2x moins 4y plus 2 égale 0. هنا ممكن نختزل باغ 2. غتكون عندي دلتا هي et par suite l'équation cartésienne de la médiatrice delta est moins x moins 2y plus 1 égale 0. Voilà, هذه l'équation cartésienne de la droite delta. Voilà, donc هذا هو la solution ديال exercice 14 page 135 et merci. donc دابا نشوفوا la solution ديال exercice 16.